مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفعل عليه صحفات تنقص مسلتاتن قال محتساتن حيزا بذكريات كبر أب إن ترادوت تقرب مدبيا سلام كما يتنحكم كبرات تخاتلتنا لوم نجوه عب سميناوي كفال كتما مونيك حدا منبر هنصا بفنجرة دحر من دادو اتي ابز اوان زكايد زلو أكتوبر فيست تباهيلو زصوع عبي بعل كساب ساعة 5 دحر قطرين خعصو توسينو لرشناو اب زتباهله كفل كتما مونيك اب غودنا غلوكن بلومن لوم نجوه بسنكي اب حدا بيتسب زقاطم عغرغر كخون يخيل يستباهله متقعتي بوحدو حدا سب كموت انكلو بوليس نتوسخي تنقتي ترخبو اب مصراي نركب علنا إلهم كنتيبا كتما مونيك ابت هنصا حدا ناي مفرارحي دبدابي سلازترخبه نأكتوبر فيست كساب ساعة 5 دحر قطري كنعصو مريصنا إلو اتدبدابي ابت قصري نايتي بعل زكايدلو زلو بوتا ناي بومبا متقعتي كم زهليو زفرارح بوليس كتما مونيك دحر زفصامه بهليكوبتر مدفع تحون أبلات بوليسن تسنيو نتخبابي بتصنع كفتشو وعيللا بوليس اب تقات متقعتز بصح منبر غزا اب زركب حد قلاي حد بتصنع زقوسله سب رخيبهم نيرم اتسب نت متقعتز فصمه كخون كم زخل استجمته خوينو بزح كيصنح يميتو اتستقاصله منبر هنصا بخبيد حاوي سلازندده نسو زفطرو تكي كاب رحق يرأ نيرو بزي كازي اب تقات هنصا زنبرت حنت عبي زبلت مكيناون ملؤ بملؤ بحوي تقاصيلا نتستقاصله حون مطفا استات 100 ابالات مطفات حوي كساتفون كلو كاب بوتا فصامي اب 200 متر زنبرو نبرت تخبابي كاب ابايتم كرحقو تغيرو اب تخبابي تركب حنت بيت تمرتون تعصيا اب تزقاصل زنبر هنصا توسختي تبرعتي استصاودو نغرات كم استرخبو كحبرن كلو كباب فرق معالتي حدا برتع دمص زلو تفنجار نجر تسمعو إذا جن كونيلكا نممكانو تباهيلو استفنجر خمز نبره مع كنال زينا يحبرا أكتوبر فيست حيالو بصحت زلو بعل سلازخونه بزحات ناون مئتاو اب كبابيو خنقسقسو ترائم كوينو جن اتبعل كساب ساعة 5 عصو كوينو كم زقصل تفليطلو نويح عمتات زقصره كاب موداتا ورح مسكرم كساب فلما ورح تقمت زكايد أزيو فلوت بعل أكتوبر فيست بزيكا كاب جرمن كاب وصا هجراتن بأهجراو درجة تفلات النزلهم والكسباتن زساتفوه جزيف بعليو أبيك قدامي معلتي ناي أكتوبر فيست 2025 حنتي لعلي 7 عمد زنبرا غوال نستيتي هاندبت بحمام كم زموتت أب زتقلصلو بزح سنباده فتير نيرو ناب كال زينا مس نسجر كبرات تخاتلت مستيات بيتنا بريزيدنت أمريكا دونالد ترامب نختماتات أمريكا كم مسلت أني وتهدر وحيلي كتكملن كم زده لقليتو ترامب كاب مدلع عالم نستأكبو أما ايت زخونو أزست وتهدرات أب زهابو زي تلمد مدره أب تهجر نزقبر سيبيلاوي عقرقر زبالو تقيسو كاوشت إزمت تسألائي كبل قليتوها وسيخو دما اتخونتات حنساب أب إيدكا مس أتخيو كاب قطصر وصاي ايكونن يو إلو ترامب نز مغلص زهب زلو جبن مكتأن نأخبرت حقي إميغريشن نمدقافن إلو سراويت هاجروا حلوة ناب واشنطن دي سي لوس أنجلسن بورتلاند أوريغانن دحري موفاري صحافة مكلخال بيت هيكستون بوغانو أب بنتاغون حقافي بهلي كم زبقع بمقلاط وتهدروان أززتي ندك تبعاتيو زبقع حدش درجاتات أكلاو بقعات كجمرو مخانهم تزاريبو እቲ ፕሬዝደንት ብሰልፊ ዲሞክራሲያውያን ንዝምርሓ ከተማታት ሳን ፍራንሲስኮ ቺካጎ ኒውዮርክን ሎስ አንጀለስን ዳግማይ ነቒፉ ሕጊ ንምጽናዕ ወተሃደራዊ ሓይሊ ምጥቃም ዝብል ፖሊሲኡ ክቕጽሎ ምዃኑን ኣመልኪቱ ኣዝዮም ውሕሳት ዘይኮኑ ቦታታት እዮም በብሓደ ድማ መስመሮም ክነትሕዞም ኢና ድሕሪ ምባሉ ዕማም ኣብዚ ክፍሊ ናይ ዘለኹም ገለ ሰባት ክኸውን እዩ ኢሉ ኣብ ውሽጥና ዝካየድ ኩናት እዩ ዶባትና ምቁፅጻር ንሃገራዊ ድሕነት ኣገዳሲ እዩ نزم سبات كنأتوهم أين خلنينا كبل وسيخ قليتهم أما حداري إلينوي ترامب حيل سراويت كومون أخبر تحقي إميغريشنن جمركن تتقيمو نختماتات أمريكا يوررن يزرقن علو خبل كسيسو سراويتنان هجرنان كابتن السخا كم ملاخي تواسو زلخان العلي زحش محدرا يجب أوميو كبل أب إكس أب زرق حصحفون قليتو
እቲ ኣኼባ ኣብ ቨርጂንያ ኣብ ዝርከብ ሓደ ማዓስከሪ ብሓያል ጸጥታ ተሰኒዩ ተኻይዱ። እቶም ጀነራላት ብሃንደበት ንኣኼባ ኣብ ዝተጸውዕሉ ወግዓዊ ምኽንያት ስለ ዘይተዋህቦም ትራምፕን ሄግሰትን እንታይ ክብሉ ከም ዝኽእሉ ብዙሕ ግምታት እዩ ተፈጢሩ። ትራምፕ እቲ ብሄግሰት ዝግበር ኣብ ብቕዓት ዓቕምን ባህርያትን ዘተኮረ ለውጢ ንስምዒት ዝኾነ ሰብ ንምክልኻል ዝዓለመ ከም ዘይኮነ ገሊጹ። ሃገርና ንምሕላዊ ንናጽነት ኣሜሪካ ክንከላኸል ከለና ብፖለቲካዊ መዳይ ቁንዓት ኣይንኸውንን ኢና ኢሉ። እቲ ፕረዚደንት ሚኒስትሪ ምክልኻል ዝብል ዝነበረ መፀውዒ ብሚኒስትሪ ኩናት ንምቕያር ንዝወሰደ ስጉምቲ እውን ንኢዱ። ፔንታገን ኣዝዩ ህቡብ ምንባሩ ብምዝኽኻር ዕላማና መንነትናን ሓበናን ዳግማይ ነጽንዓሉ ታሪኽ እዩ ኢሎ። ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ኣብ መወዳእታ ሓንቲ ሓበሬታ ኣላትና ብድሕሪኡ መደብና ክንዓጽ ኢና ናብኣ ኸስክረኩም። ሽልማት ተስፋ ልደት ኣለማሓረና ሰርቫንት ሊደር ፎር ጃስቲስ ኣዋርድ 2026 ምርቋሕ ሕጽያት ንሽልማት ተስፋ ልደት ኣለማሓረና ሓድግታት ተስፋ ልደት ኣለማሓረና ንምዕቃብን ብጽልዋታቶም ከም ዝቕጽሉ ንምግባርን ዓመታዊ ነቶም ኣሰሩ ዝተኸተሉን ንባህርያቱ ዝተላበሱ ኣብነታውያን መተባብዕ ዝኸውን ሽልማት ካብ ዝሓለፈ ጥሪ 2025 ጀሚሩ ክወሃብ ዝጀመረ ኮይኑ ናይ ፈለማ ዕውት ሽልማት ተስፋ ልደት ኣለማሓረና ኣዳላውን ኣቕራብን መስትያት ቤትና ዘካርያስ ክብረኣቢ ነይሩ። ኣብዚ ንኻልኣይ ግዜ ክካየድ ተመዲቡ ዘሎ ሰርቫንት ሊደር ፎር ጃስቲስ ኣዋርድ ዝተሰሚዐ ሽልማት ሕጽያት ብህዝቢ ክርቁሕ እዮም። ተስፋ ልደት ኣለማሓረና መስራቲ ናይቲ ስሙይ መርበብ ሓበሬታ ኣዝማሪኖ ኮይኑ ኣብ ኤርትራውያን ዲያስፖራ ናይ ምብህሃልን ዝተፈላለዩ ድምፅታት ዝተኣናገደሉን መድረኽ ብምፍጣርን ቅድሚት ይጥቀስ። ኣብ መሰል ምግላጽ ሓሳባት ቃልስን ምኽባር ልዕልና ሕግን ምንጋስ ፍትሕን ድማ ዝካየድ ዘሎ ኩለንትናዊ ጥሕሰት ሕጊ ደው ብምባል ኩሉ መዳያዊ ኣበርክቶ ገይሩ ሓሊፉ። ኣንጻርታ ኣብ ኤርትራ ንልዕሊ ርብዒ ዘመን ኣብ መሰል ምግላጽ ሓሳባት ምኽባር ልዕልና ሕግን ምንጋስ ፍትሒ ንዝገበረው ቃልሲ ብዘይገደብ ፍልሊ ሓሳባት ናይ ምጽዋር ኣብነት ብምዃን ብዙሓት ኣብ ቅድሚት ንዝረኣዩ ናይ ሚድያ ሰባት ዓቕምን ሞራልን ብምስናቕ ኣርኣያን ኣማእዛንን ብምዃን ጌረን ሂበን ከይበለ ሞሳን ስምን ከይተጸበየ ንሕብረተሰቡ ብዘርኣየ ልግስን ተወፋይነትን ከምኡ እውን ብዝገበሮ ኣገልግሎት ከም ኣብነት ተጠቃሲ ነይሩ። እምበኣር እዞም ኣቐዲሞም ተጠቒሶም ዘለውን ኪንዮምን ተስፋ ልደት ዝልለየሎም ባህርያትን ተግባራትን ደሚቖም ንኽዝከሩ ጽልዋታቶም ክቕጽል ብምሕላን ድሕሪ ዕረፍቱ ብሽሙ ክዳሎ ዝጀመረ ሽልማት ንመበል ካልኣይ ጊዜኡ ዕለት 24 ጥሪ 2026 ክወሃብ እዩ። በዚ መሰረት ምርቋሕ ሕጹይ ወይ ድማ ሕጽይቲ ንሽልማት ተስፋ ልደት ኣለማሓረና 2026 ካብ 30 መስከረም ክሳብ 28 ጥቅምቲ 2025 ንህዝቢ ክፉት ኮይኑሎ ብተወፋይነቱ ወይ ድማ ተወፋይነታ ጽልውኡ ወይ ድማ ጽልዋኣ ብዘለዎም ብሉጽ ባህርያት ብዝፈጠርዎ ጽልዋን ጽዕንቶን እዝኒ ኽብርን ዝኽርን ሓድግታት ተስፋ ልደት ኣለማሓረና ዓመታዊ ዝወሃብ ሽልማት ይግብኦዩ ወይ ድማ ይግብኣዩ ትብልዎም ውልቀ ሰባት ብምርቋሕ ኣበርክቶኦም ኣፍልጦም እንትኽረክብ ነዚ ዕድል ክትጥቀምሉ ብኽብሪ ንዕድም። እትረቕሕዎ ውልቀ ሰብ ስለምንታይ ንሽልማት ተስፋ ልደት ኣለማሓረና ሰርቫንት ሊደር ፎር ጃስቲስ ኣዋርድ ከም ዝሓፀኽሞ ካብ 200 ብዘይ ውሕዱ ቃላት ብጽሑፍ መረዳእታ ከተቕርቡ ግድን ይኸውን። ሕጹይ ወይ ሕጽይቲ ንምርቋሕ ዘኽእል መላግቦ ኣብ መውሃብ ርእይቶ ተቐሚጡሎ። ቦርድ ተስፋ ደሊና ፋውንዴሽን መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ ምሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ። كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي